خويا عباس انا زينب، انا زينب، قوم واتج نفس يا مرية اختك، مو احس دخان نار الطف خنقني. خويا عرفك والله ما تتركني، تقدر راح راسك غيره للشام ولحقني. خويا والعباس اعرفك، انا عرفك والدليل بروحك احلف، بروحك احلف قبل ما عاين شفت جدمك سبقني. انت يا تجوة سما ما تشيله قاع، ما تشيله قاع، عكس تجوة شمر خصمك من ثلج وبسرعة ماع، من ثلج طوله أحسن ما ينزل، ما ينزل لأن متتشع لنار. انت وين وهم وين، ايش جابهم عباس لاسمك، ايش جابهم عباس لاسمك. انت من تمشي شمس كشخة نهار، وهم لذقة ليل ما يملك قمر متغطى عار. انت خطواتك وعد تملك صفة، انت ما حد كاتلك غير الوفا. انت مو عالماي رايح، انت تجفي جفوف رايح، قبل من نحزن تجي جفوفك تضمني. خويا هسه اطشرت ياهو اللي يلمني. خويا عباس انت تدري بطيحتك شي يقول اخوك، خويا هسه انكسر ظهر شلون ناوي تعوف اخوك. خويا هيك حسين وضعه تلثم بطار المقابر، والنواظر شللاه الليل ما تملك ضوى عمي النواظر. وراح اسافر، راح اسافر انا زينب، انا عنكم راح اسافر. حد بأهل الشام خطبة، خطبة بدين متوضية وضماير، عند خطبة الكلمة بيها محجبة جثة بسواتر، عند خطبة تطيح عروش وعساكر، عند خطبة تهز مية وضد يزيد تقله كافر. أنا أختك راح أهز قصر الأمارة، وراح أخلي الليل ما يلحق نهاره، راح أقول لابن الفواحش هذا حدك، هذا حدك يا يزيد، هذا حدك، فكت كيدك واسعى سعيك وناصب جهدك يا يزيد، فوالله لا تمحو ذكرنا ولا تميت وحينا، ولا يسقط عنك عارا ما فعلت يا يزيد، فما رأيك إلا فند، وما أيامك إلا عدد، وما جمعك إلا بدد. يوم ينادي المناد ألا لعنة الله على الظالمين. خويا هيك الخطبة كانت، والله ما أنت إلا أمير مسلط تشتم ظلما وتقهر بسلطانك. ولا يحسبن الذين كفروا أنما نملي لهم خير لأنفسهم، إنما نملي لهم ليزدادوا إثما، ولهم عذاب مهين. صدق الله العلي العظيم. خويا هيك الخطبة كانت، هيك كانت يا بنت رباط العفيف. خويا قام يزيد مني يغص حكي ويبلع رجيف، شجرة جنة وطاحت بحضن الخريف، وقام صوتي يهب عواصف بالمضيف، يهب عواصف بالمضيف. يزيد طار بحكي ما يثبت خفيف، قام يهدل طوله لن حكي ثقيل. انا اخت عباس ذاك اللي يسرج المهرة وتميل، انا اخت عباس، اخت عباس ذاك اللي يسرج المهرة وتميل. انا اختك ترجف القوم من اقول ان يا كفيل. اللي قمت تغرف روس، تغرف روس، سيفك جربه صار، وشفك على الجيل قام يبد جيل، وشفك على الجيل قام يبد جيل، شفك على الجيل قام.